سلام الناتي تحرقهم وا بتحمي دسيبل مالتيو كاوزو خلو جرجر مكرا أوزي بموقعهم بتحمي دسيبل مالتيو سلام نشويتي تتقطت تزخونكم كميل لهم سلام جيكم أنا سلامي إكزابير مسكن نسقاتكم لا أبزلكم وسلام بزح ترف يبال اللي نداولكم لما عنتقاني بحدش فيديونا دس بزل الفيديو مزيكم لهم مالتيو نزا فيديو كجمرخ لهم لايك بمقار جمريكم حدش تزخونكم دما سبسكرايب نداقوركم ቤተሰብኩኑ ኩሎክን ፈቱ ማለትዩ እምባርከ ሰላም አንተ ስመጻኸሉ ብዛዕባ ሰላምና ብዛዕባ ቴዲ መጽየኩም ዘለኹ ማለትዩ ሰላምና ቴዲ ጽቡቅ ከም ዘይነበሩ ኩልና እንዳርአና ነርናና ማለትዩ ያው ሰላም ብትሰርሕ ነበረት ምስ ሰብኣያ ጽቡቅ ከም ዘይኾነት ሰብኣያ ከም ዝተመንጠለት እያ እትናገረና ነራ ብትሓደ ወሰን ከዓነ ያው በቃ ማለትሲ ዝሓስካዮ ወይ ከዓነ ኣባኻ ዝነበረ ዝኸይድሲ ንጽቡቅ ከምዃኑ እግዚአብሔር ዝሓሸ ከበካ ምዃኑ እያ እንዳተናገረት ነራ እሞ ለማዓንቲ ደስ ብዝብልና ንቤተሰብ ብዝሕጉስ ነገር የመጽለኹ ማለትዩ ሰብ ኮይኑ ግድንዩ ክጻላ ግድንዩ ክፈላለ ግድንዩ ክጨቃጨቅ ማለትዩ አቤና ኣብ ሰላም ብቻ ኣይኮነይ ተጀሚሩ ኣው ኩሉ ሰብ ዘጋጥም ነገርዩ ግን ከዓኒ ድሕሪ ምፍልላይ ድሕሪ ምባስ ምዕራቅ ከም ዘሎ ክንዝንግዕ የብልና ማለትዩ ግድንዩ እንኳን እዚኦም ወሊዶም እንተኒሎምሲ ኣብ ህይወትካ ግድንዩ تبقى تعرق مالتيو حج دما انسلام قاتم وازنبرا كم سيو مالتيو سوكوينو بحد دانبرا قدنيو قاجا قدنيو انتن كفيل كين حجي بداس سبل مالتيو بداس سبل سابرايز بزخانة مالتيو تهدنا سلام تحرقهم مالتيو بتعمي دست بالسو كوينو أبز مدرسي كفقر علو بجنبر كباسي ولكن كعني كتباس جبرك يو أمونغ هذا اللو يو رقص منفسيو يو كفتة تفتير كالو ما نمسك كباس ويكعني كفال على زدل يلن مالتيو كل سب بزي مفلاتو بزي مردعو كم زي زكاة منبر أنا سي كباس علني ويكعا كفال علني لو زباس لن من مالسي من مزرخوات مثل زيولو من قد أتراينبر زتقوم تقمي يلن حدا مس بعال بيتو ويكعا مسفك أريو بقى مسمان ميخونسي انت تسأليس انترفي قدات من متقمي يولن مالتيو إنا كتب أستخلي خاب بزي مفرات بزي مرددا هين مهين بزي مبهال كفرسي قولينا فقر يطعم مالتي فقر بتعامي يطعم بيت حجر ما تعارقهم مع ذات حوكيسا كلهم أحاتا بيسبات حوكيسهم مالتيو مالت مفللاي كندينا كبير كندينا حماق كندينا يسبرات كبت فلكا أي تفقكم من بيت سم مالتيو أنا نعكم كنقرأكم زيهم كس بتحمي كبيرنا سلوى اللي حدر الكايو أو هيوتكا مالتيو بتالي كاوتو فكرة سب مفللاي معرخن داي نايكم زقود حد السبي فولت أيو مالتيو إنا بستقالنا متن ترددينا إهن مين تبعيلنا تشكرنا بمردا كنفتح علنا كبل زدلي مالتيو حاجوسكم قلص لهم انكو حاجوسكم انكو اعتارقكم انكو حادقونكم إلكم كعبسب حاجوسكم قلص لهم مالتيو سلامنا تدي بتعمي مزفاتي بتلي تدي تحتنا أو بقى مالسي حافاري وكم تناي لومي أودات منامن سيكوني بتعميو تحت زاليو بتعميو ركوع بتعمي تحتنيا سلام دمان فلتينا الزوتي كمدتاتا وحلة مالتيو إنا بتعميهم كلتي دسو لها بعال حدارات يوم ياو كيكا عافت منكم أكاد إمكم بزنبرا ياو نشتن
ዓውዓው እንዳተበለቀ ነይሩ ማለት እዩ ነዚ ዓውዓውታ ድማ ሰይሮም ሰንጢቆም ማለት እዩ ሰላም ፈጢሮም ማለት እዩ ብጣዕሚ መዓዛሞ ትኾነ እንዲያስ ኢና ምርቕ እንዲያ ቢላቶም ማለት እዩ ወላዲት እዚ ኩሉ ግዜ ዳኣ ተሓጎስ ቦነት ኣደ ማለት እዩ ናይ ውላዳ ሕማቅ ክትርኢ ደሊ ናይ ውላዳ ፀገም ክትርኢ ደሊ ናይ ውላዳ ሲ ጽቡቅ ነገር ኩሉ ግዜ ብውላዳ ሕጉስቲ ኮይና ክትነብር እያ ትደሊ ማለት እዩ ኩለን እደታት ከም እየን እና ሕጂ ድማ መዓዛ በቃ ብጣዕሚ እያ ብተሓጓስ በቃ ከነገረኩም ኣይኽእሊ ብጣዕሚ እያ ተሓጒሳ ማለት እዩ ሓታ ኩላይ ብጣዕሚ ደስ ኢልዎም ብጣዕሚ ብሰርፕራይዝ ነይሩ ትምዕራቅ ከዓነይ ስኢልካ ከይመስለኩም ብሰርፕራይዝ ነይሩ ማለት እዩ ነዚ ክገብርኦም ለማዕነ ጠፊኦምና ዘለዉ ማለት እዩ ዋላ እኳ እንኳዕ ይመፁ እንኳዕ ሰላም ጥራይ ፈጠሩ እምበር ዋላ ይጥፍኦ ፀገም የለይ ብጣዕሚ ተጨኒቅኩም ክትኮኑ ትኽእሉ ኢኹም ቤተሰብ ማለት እዩ ሕጂ ግን ብሓድሽ ደስ ብልብል መንፈስ እዮም መፅኦምና ዘለዉ ንሕና ድማ ማለት እዩ ፍቅርና እንዳኣተና እንግለፀሎም ማለት እዩ ከምዚ ጠፊኦም ወነወሩ ማለት ንሰላም ብዙሓት ተኸተልቲ ብዙሓት ዝፈትዋ ኣለዉ ብዙሓት ኣድነቕቲ ኣለዋ ማለት እዩ ኣብዙ ለማዕነ ትሰርሖ ነበረት እኳ ንእሽተን ያው ንሰብ ኣቐይማ ነይራ እምበር ብጣዕሚ ስራሓታ ደስ ዝብል ፅፍፍቲ እያ ማለት እዩ ያው ብዙ ናይ ለማዕነ ገዲፍካ ማለት እዩ ናይ ለማዕነ ያው እሱ ከዓነይ ተናዲዳ ተሰሚዕዋ ክኾን ይኽእል ከምኡ ኢላ ዝተዛረበት ማለት እዩ ሰብ ኮይኑ ዘይስሓት ዘይጋገየለን ግድን እዩ ክጋገ እሳ እውን ኣነጋገራይ ኣኽፊአ ክኸውን ይኽእል እየ እንዳበለት እያ ነይራ ማለት እዩ ግን ኣነ ብኻሊእ ብኽፍኣት ኣይሓሰብክዎን ኣነ ከም ምኽሪ ኢለ ሰባት ክመሃራሉ ሰባት ክምከራሉ ኢለ እምበር ብኽፍኣት ሲ ኣይሓሰብክዎን ነይረ እናበለት እያ ማለት እዩ ንሓደ ሰብ ከዓነይ ብትሓንቲ ግዜ ዝገበራ ክንፈርዶ የብልናይ ዝበዝሕ ፅቡቕ ገዲፍና ሲ ብትሓንቲ ግዜ ዝተሰሓታ በኣ ክንፈርዶ የብልናይ ማለት እዩ ደቂ ሰባት ግን ከምኡ ኢና 99% ፅቡቕ እንዳሃለዉ 1% ሕማቕ ተተርእይዎ بتا حماق إنا نمزنانا كم أخنكون يبلنان بيسا مالتيو نتحماسي بتو زحالة فسبو كنشوفونا نمكور مالتيو جد نيسو كوينو وزي كاقي اللي سو كوينو وزي ودغي لكين تايدا كاود قوتو كاوغي قاو كأرم بيتشا إزالو نخأرم كحاني ناتنا مغري ناتنا تكساس يودا أمبر بسعرفي ويكعاني بزالفا كخون يولن مالتيو ناني لما حد بيدي حيزلكم بلطقنا زيات مسل نيرا مالتيو أبقى صالي بيدينا قصام نراخب سستنين عقم داولكو أوزيك فليكم لايك سبسكرايب شير مقار أي تحمقكم سستنين عقم باي باي